تمام. كدوس أهدو أملاك أمين بكريستوس وندموتشي توتشيونا تشو ندمنا الله تشو ندمن كرما تشو سلامك زيابيهير يبزال الله تشو هتيس الجيس سلايوش دس بلونيا لسلامويت ليلو تشاتشوم ندمنا تشو دنا ناتشوي بشرنا تويت أبكان يدمي دهالا درجن يكدوسان يا باتو تشاتشيني نبيات أملاك يا عريات أملاك إسعدكان إسمايتات أملاك إنيابات إغزيابهير أو إهنكن ستونال إهنكن إسطة إغزيابهير سمو يتمسغنيهون نقوان دهنا متاتشو كدي إغزيابهير أملاك لننا لننا تكاللو تلوك علامة يتنسا زاري ميهنكن عدلن وندموشي إهنكن باقات أمي تغنيا دلن جن إغزيابهير لننا لننا تكاللو أصابي تنسا إيشين ساعات بسوم أت أجابندت كمات بفيتون دن كمات إخزابي ردان إردان أملاك أشين إخزابي هير سمو يتمسك جنايون. غدي
بالنت كي تلك إكام إكزابهير بيردان يمن ماربت إكزابهير قال رئيس إكزابهير قال بهيو تاچن استفرين ليافرا من النادر أو إكزابهير قال بهيو تاچن استفرين ليافرا من النادر بميل يهونال إيه تمرت واندموشي إما جمريات مهرت ወይም ደሞ እነቱን ለመናገር ያሃው ትምርት ነው የመጀመሪያ ትምርት ወይም ያሃው ትምርት ያሰኘው ካለን እድሜ አኳያ በተለይ ካለን የክርስትና እድሜ አኳያ ማለቴ ነው ጠንከር ያለ ትምርት መማር ሲገባን ነገር ግን ያለንበት ሁኔታ ገና ይበሰልን ስላልሆነ መሰረታዊ የክርስትና ትምርት basic la maletno basic christian education asfallagi neger naw selezi no wodo hala temelesno wodefit lemhen neber eqdu gin menim adellem egziaber immesger lezi no yegziaber qal behiwotachin ust ndiafara men nadirk wondmoche bezi lay tikit samantat osden nimarallen selezi battaqalay yemenmaraw sele egziaber qal no wondmoche aw yegziaberin qal sele meredat ተረድተን ደሞ መንፈሳዊ ፍሬ ስለማፍራት እንደምታቁት እግዚአብሔር አምላክ ከኛ ፍሬ ይፈልጋል ለዚህ ነው መድኃኒዓለም ክርስቶስ በወንጌል ላይ በወይን ፍሬ መስሎ ተናገረ አንድ ጌታ ነበር አንዲት የወይን አትክልት ተከለ ፍሬ ሊያገኝባት 3 ዓመት ሙሉ ተመላለሰ ይላል በያመቱ መጣ ፍሬ አልነበራትም እና 3 አመት ከተመላለሰ በኋላ ምንም ፍሬ ሳይገኝባት ሲቀር ሰራተኛውን ጠርቶ እቺ ወይን አትክልት ስለምን መሬቱን ትይዛለች 3 አመት መጣው ፍሬ አላፈራችም ስለዚህ ቁረጣት አለው ይላል ልባደርጉ ይሄን ቃል የተናገረ መድኃኒዓለም ክርስቶስ ነው እዚህ ጋር ልብ እንድትሉ የፈለኩት መዳኒታችን ኢየሱስ ክርስቶስ ወገኖቼ ስለወይን ፍሬ ገዶት አይደለም 3 አመት መጣ ሚለው ጌታ ያለው ራሱ ነው በስጋ 3 አመት ተመላለሱ አው ነገር ግን የሰው ልጆች ይሄን ነገር አልተረዱትም ፍሬም አላፈሩም ሲል 3 አመት ተመላለሰ ፍሬ አጣበት ብሎ በመሳለ ያስተማራቸው ራተኛውን ጠርቶ ስማ እቺ አትክልት እቺ ወይን ፍሬ አላፈራችም ስለዚህ ቁረጣት ለምን መሬቱን ትይዛለች አለው ይላል ታሪኩን እንደምታቁት በዛን ጊዜ ያ ሰራተኛ ያ ወይን አትክልተኛ ጌታው እባክህ አንድ አመት ስጣት አንድ አመት እድል ይጨመርላት እኔ ኮተኩታታለሁ ፋንዲያ አረግላታለሁ ውሃ ጠጣታለሁ ባታፈራ በአንድ አመት ውስጥ ያኔ ትቆረጣለች አለው ይላል ወሮቺ ጌታውም እሺ ሁን ካልክ ብሎ ተቀበለው ይላል እንግዲህ በዚህ ውስጥ ምን ማየው ያ የወይን ሰራተኛ የተባለው ወንድሞቼ ቅዱሳን መላእክት ናቸው የመላእክት ምሳሌ ነው የቅዱሳን አባቶቻችን የነቢያት ምሳሌ ነው የሐዋርያት ምሳሌ ነው አዎ ቅዱሳን መላእክት ዛሬም በእግዚአብሔር ፊት ሆነው ጌታው የነገረው እግዚአብሔር አንድ አመት ለሰላማዊት አንድ አመት ለጸግዬ አንድ አመት ይያሉ ይላል ለዚህ ነው እግዚአብሔር ፍሬ ይፈልግብናል ስለዚህ ነው የዛሬው ትምህርት መሰረታዊ ትምህርት ይሃው ትምህርት የመጀመሪያ ትምህርት ያልነው ስለዚህ የእግዚአብሔርን ቃል በህይወታችን ውስጥ ፍሬ እንዲያፈራ ምን እናድርግ እንግዲህ እግዚአብሔር ከኛ ፍሬ ይፈልጋል ብለን ጀመርነው እዚጋ ምናነሳው በትምርቱን እየተማን ራሳችሁን እንድትጠይቁ እንፈልገው የእግዚአብሔርን ቃል መረዳት ለምን አቃተን አው ለምን አቃተን ወንድሞቼ አንድ ጥያቄ አሁንም የህሊና ወይ ሃይፖቴቲካል ይሆን አንድ ጥያቄ ልጠይቃችሁ የእግዚአብሔርን ቃል በመረዳትና የእግዚአብሔርን ቃል በማወቅ የእግዚአብሔርን ቃል በመረዳትና የተረዳነውን በህይወት በመኖር ጎዳና ላይ የት ነው ያለነው
በመንገዱ በጎዳናው የመጀመሪያ ፌዝ ላይ ነን መካከል ላይ ደርሰናል ወገኖቼ በመረዳት እና በመኖር ወይም ደግሞ ወደ መዳረሻችን ደርሰናል በስለናል ለማለት ነው የመጀመሪያ የተባለው የእግዚአብሔርን ቃል ሀሁ አዎ ያላወቀ ሰው ማለት ነው በመካከለኛ ያለ ያለ ሰውም ደግሞ ያደገ ያለ ነው ስለዚህ የቱ ጋ ነው እኛ ያለ ነው ራሳችንን እንፈትሽ አዎ በቃሉ ብስለት ይታይብናል ወይም በእንግሊዝኛው ይሄ ማቹሪቲ የምንለው ነው በእግዚአብሔር ቃል ወገኖቼ ብስለት ይታይብናል ወይንስ ትንሽ እግዚአብሔር ቃሉን ለግራት አጋባናለች አዎ ብስለት ይታይብናል በስለናል ወገኖቼ ወይንስ በቃሉ ህፃን በቃሉ እንደ ጨቅላ ዳዴ እንደሚል ሰው ነን ወገኖቼ የቱ ጋር ያለ ነው እናንተ ልጠይቃችሁ እኔ ልጆች አሉኝ አዎ እንበልና ትልቋ ልጄ በ19 አመቷ ሐሳቧ እንደ ጨቅላ እንደ ትንሿ ልጅ ቢሆን እንደ 2 አመቱ ልጅ ወይም እንደ 3 አመት ልጅ ቢሆን የ19 አመት ልጅ ልቤ እንዴት ይሰበራል ልብ ብላችሁ አስተውሉ ምንድነው ምንለው ልጅ እድሜዋ 19 አመት ሆኖ ያስተሳሰብ ደረጃዋ የውቀት ደረጃዋ ወገኖቼ እንደ ጨቅላ ህፃን ልጅ የምታስብ ከሆነ ነገረ ስራዋ ሁሉ ዳዴ ከሆነ ልቤ እንደ አባት ይሰበራል ምንድነው ምለው ወይቺ ልጅ ኦቲዝም አለባት ወይም ደግሞ ይቺ ልጅ ዳውን ሲንድሮም አለባት ዶክተር ማየት አለብኝ እንላለን ይሄ ለሰውኛ ነው ወገኖቼ እግዚአብሔር አባታችን እድሜያችን በዘመን እድሜያችን ተቆጥሮ ትልቅ እድሜ ያለን በእግዚአብሔር ቃል ግን ዳዴ የምንል ህፃናት ከሆነን ልክ እንደ ምድራዊ አባት ልቡ ይሰበራል ለዚህ ነው ቅድም ወገኖቼ በእግዚአብሔርን ቃል በመረዳትና በህይወት በመኖር ጎዳና ላይ የቱ ጋር ነው ያላችሁት? በመጀመሪያ ላይ ናችሁ እንደ ህፃን ወይስ እንደ በሰሉት ሰዎች ናችሁ? እንደ በሰሉት ሰዎች ነን የት ነው ያለነው? ይሄ ነገር በነገራችን ላይ በዘመናት ሁሉ የሚነሳ ጥያቄ ነው። ቅዱስ ጳውሎስ በዘመኑ ይሄ ችግር ገጠመው። ያስተማራቸው ሰዎች ያስተማራቸው ክርስቲያኖች አዎ ይበስላሉ ብሎ ሲጠብቃቸው ጥሬ ሆኑበት ስለዚህ አዘነ አው ለቆሮንቶስ ቤተክርስቲያን በተለየን ቃል መታገኙት አው በአንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 14 ላይ ሄዳችሁ ብትመለከቱት እንደ ህፃን መሆን አይገባም ምን ሆናችኋል እኔ እኮ እንድትበስሉ ማቹር እንድታረጉ ስጠብቃችሁ እናንተ ግን እንደ ህፃን ሆናችሁ እረ እንደ ህፃን መሆን አይገባም ወገኖቼ ለክፋት እንደ ህፃን መሆን መልካም ነው ከናንተ ግን የሚጠበቀው ብስለት ነው አላችሁ ላምብላችሁ ቃሉን እንግዲህ ወዲያ እንደ ህፃናት እንደ ጨቅላ መሆን አይገባም ያላችሁ ላምብላችሁ አንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 14 ቁጥር 20 ላይ ወንድሞች ሆይ በአእምሮ እንደ ህፃናት አትሁኑ በአእምሮአችሁ እንደ ህፃናት አትሁኑ ይልቁንም ለክፋት ነገር ህፃናት ሁኑ እንጂ ህፃናት ኩርፊያም ይባል አያውቁም ህፃናት ክፋት የላቸው ህፃናት ገሮች ናቸው ለዚህ ነው አንድ ሰው እንደ ህፃን ካልሆናችሁ የእግዚአብሔር መንግስትን አትወርሱም ያለው ጌታዬ ነው ለክፋት ነገር እንደ ህፃን ሁኑ ቂም አትያዙ ክፋት አታስቡ በትጣሉ ወዲያው ታረቁ ህፃናት እንደዛ ናቸው አው ለእንዲህ አይነት ነገር እንደ ህፃን ሁኑ እንጂ በእግዚአብሔር ቃል ግን አው ልትበስሉ ይገባል ፍሬ ልታፈሩ ይገባል ብሏላቸው ስለዚህ ወንድሞቼ ሆይ በአእምሯችሁ እንደ ህፃናት አትሁኑ ይልቁንም ለክፉ ነገር ህፃናት ሁኑ እንጂ ይልቁንም እናንተ በአእምሯችሁ የበሰላችሁ ሁኑ አለ ወገኖቼ የእግዚአብሔር መንፈስ ዛሬም እኔና እናንተን ይጠይቃል የእግዚአብሔርን ቃል በመረዳት
ወንድሞቼ የእግዚአብሔርን ቃል በመረዳትና በሕይወት ተርጉሞ በመኖር መንገድ ላይ የት ነው ያለነው? እንደ ሕፃን ዳዴ ያለነው ወይንስ ወገኖቼ እየበሰልን ነው? የት ነው ያለነው? ሚገርማችሁ ቅዱስ ጳውሎስ በዚህ መልኩ ብዙ ችግር ገጥሞታል። ይገርም ነው። ለከ ቀደም የቆሮንቶስ ቤተክርስቲያንን እንደዚህ እንዳለው ለዕብራውያን በጻፈው መልእክቱ በነገራችን ላይ ቅዱስ ጳውሎስ ቀደም ምን ሆናችሁ ብሰሉ እንጂ ብሎ አላቸው የቆሮንቶስ ቤተክርስቲያን በዚህ በአንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 14 በእነሱ መካከል ያለው ክርክር ነበር። ያልበሰለ ሰው ክርክር ልክበኛ ዘመን እንዳለው ክርክር እግዚአብሔርን ቃል እኮ ምንማረው ለክርክር ነው ለመለወጥ አይደለም እግዚአብሔርን ለማግኘት አይደለም ቃሉን ይዘን ለመከራከር ነው። እንዲህ አይነት ህይወት ነበራቸው። እንደዚሁም በግሳጼ መልክ ለዕብራውያን ክርስቲያኖች አው እነዚህ ክርስቲያኖችም አድረው ቃሪያ ሆኑበት አድረው በሰሉ ሲልጥሬ ሆኑበት። በዚህ ጊዜ ይሄን ቃል መታገኙት በዕብራውያን ምዕራፍ 5 ቁጥር 12 ላይ ነው። እናንተ ዕብራውያን ሰዎች ምን ሆናችሁ? ዛሬ አስተማሪዎች መሆኛ በሆነ መሆን ባለባችሁ እድሜ እንዴት እንደ ህፃን ትሆናላችሁ? እንዴት እንደ ጨቅላ ትሆናላችሁ? አው ለእናንተ እኮ እንደ ህፃን ናችሁ። ስለዚህ መሰረታዊ የክርስትና ትምህርት ማስተማር ጭንቅ ነው። ለእናንተ እንግዲህ የክርስትና ነው። አው ህፃን ወተት እንደሚጋት ገና የመጀመሪያ የሆነ ትምህርት ነው የሚያስፈልጋችሁ። ጠንካራ ትምህርት እናንተን ለማስተማር ጭንቅ ነው አላቸው። በቃ ይጨንቃል አለ። ወገኖቼ ይሄ ለአንድ አገልጋይ እውነት ነው፣ ለሚረዳ አገልጋይ ጭንቅ ነው። አሁን እኛም ወደ ቤዚክ ክርስቲያን ኤዱኬሽን ወይም ደግሞ የመጀመሪያ ወደ ሆነ ትምህርት የተመለስንበት ምክንያት ቅድም ሲጀምር ወደ ሃሁ ብዙ ጊዜ አስተምረን ወገኖቼ አው በስለታችን ሲታይ ወደ ኋላ የቀረበ የሚሆንበት ጊዜ ልብ ይሰብራል። ለዚህ ነው ወደ ሃሁ ትምህርት ወደ መጀመሪያ ይሄን ነው። ስለዚህ ቅዱስ ጳውሎስ አስተማሪ በመሆኛ አድሚያችሁ እናንተ እኮ እንደ ህፃን ሆናችሁ ምን ሆናችሁ አለ። ስለዚህ እኛ እኮ እናንተን ለማስተማር ጭንቆ ነብናል። ይሄንን ያለበት እዚህ ዕብራውያን 5 ላይ ሄዳችሁ ከላይ ጀምራችሁ ሙሉን ብታነቡት ወይም ደግሞ ገና ከመጀመሪያ ጀምሮ ዕብራውያን መልእክትን ብትመለከቱ ሲጀምር እግዚአብሔር ለዓለም አለ በነቢያት ተናገረ አስቀድሞ በኋላ እግዚአብሔር አምላክ ራሱ ተናገረ በመጨረሻም ዘመን አንድ ልጁን ልኮ በኢየሱስ ክርስቶስ አው ተናገረ በመጨረሻው ዘመን ብሎ ይያለ ይመጣል ከመራፍ 1 ስትጀምሩ። ስለዚህ እነዚህን የቁርአን የዕብራውያን ክርስቲያኖችን ምንድነው የሚላቸው? የተነሳውበት መሰረታዊ ነጥብ እናንተ አስተማሪ መሆን ሲገባችሁ ገና እንደ ህፃን ልጅ ሃሁ የምትሉ ሆናችሁ ስለዚህ ጠንካራ ትምህርት እናንተን ማስተማር ይከብዳል ስላላቸው ነው ይሄንን ያመጣው። በዛ ወቅት እሱ በምዕራፍ 5 ላይ ኢየሱስ ክርስቶስ አምላክ ነው፣ ኢየሱስ ክርስቶስ የአምላክ ልጅ ነው፣ ኢየሱስ ክርስቶስ ሊቀ ካህን ነው፣ ሰውንና እግዚአብሔርን ያስታረቀ ኢየሱስ ክርስቶስ ነው። አዎ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ነው። አዎ ኢየሱስ ክርስቶስ የእግዚአብሔር ልጅ ነው። አዎ ኢየሱስ ክርስቶስ ሊቀ ካህን ነው ብሎ ያስተማረ መጣና ይሄን ለኢየሱስ ክርስቶስን ሊቀ ካህንነት ለመግለጽ ጭንቆ ነበት። ምክንያቱም ሳያቸው የሚረዱ አይደሉ፣ ይልቁንም የሚሰናከሉ ሰዎች ሆኑ እንደኛ። በዚህ ጊዜ እንዴት አድርገን እናስተምራችሁ? አው እንደዚህ ይላል፣ እናንተ እኮ አስተማሪዎች መሆን ሲገባችሁ እንደ አዲስ ክርስቲያን የመጀመሪያ የሆነው የእግዚአብሔርን ቃል ሃሁ ማለቱ ነው ልናስተምራችሁ ይገባል። በቃል በሰላችሁ ምን እናደርግ? ገና ጨቅላዎች ናችሁ። ጠንከር ያለ ምግብ
لهسانا يستم أون تنستن إيسوس كريستوس ليك كاهنو إيسوس كريستوس ليك نبياتنو إيسوس كريستوس ليك سمايتنو بنلاتشو تسنا كلا لاتشو أو جنسونتنو ليك كاهنو إندوم كدرو ليك كاهن غير ودادرنا أون يالل ليك كاهن يمير الرانو راسو تفتنو سغان لبسو أملاك سو هونو سلاي يمير الرانو كنين مسترن دي تارغن ننگراتشو غناس آناتشو يروحشو لفز زباتشو ناتشو منين نادر غالة لام ببلاتشو إبراويان مراف أمست كاكوتراس راند جمرو اند الزيالة قديال قاتشو يمت تهبت مسألة عينة بي يقالن هاهوهم لكال بسلس عن وتت عندما يمجب لأن أنت مقالن هاهوهم يقالن يمجمر يا كريستيان تمرتنو مي أسفل لغاتشو تنكارا تمرتا أسفل لغاتشو يالون لما سرقتن ومامت عينة تكس عند قطر أسران سلا إرسو ميلال سلا يسوس كريستوس مالتونو سلا إرسو ميم يمن ناقر وبزونا قرال بزونا قرال قرشي كرون النانت بكنا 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 سلرسو يمن الناقرون بزو نقر علن سلما سل كريستوس لك كان النت بلوك قالوا نيداشو عمبو ناقر جن جوراتشهم سلفززو بك علن نتربو موش انكنو لما استماري چنكنا علن كنا لجوش ناتشو كتراس راو لتلاي كجزيت نسا استماريو چلتونو سيقباتشو عند سو سلك زابير آلات مجمرة يالون يهز آن النت تمرتن دي استمراتشو اندقنا اسفل لقالنا لجوش ناتشو يبس سلاتشو هيدا لاتشو سلزو آننا تمرتن لنا استمرانشن سماوي ميستر لنن نقراتشو انشنم لجوش ناتشو يمي اسفل لقاتشو لس آل لجوتتن دمي اسفل لقو لن أنت تنكرر تمرت أسفل الجمال. ما أسفل لقاتشو وتت نونج تنكرر من جبايد اللهم. وتت يمي قاتو له. هس أنسله هنا. يزرك انكالك أوكم هياشو. يزرك انكالك ردا مالتونو. تنكرر على السماء مسترتن أتردوم. لن يعلى قل جايوشا. إن من قربت أمشينكناو. ما سردات كبر. نيجا بانيال كدوس باولوس من مالتونو هنا. لذين أنغرين يام بزيه زارين مزيم الشتين تمرت لما ماريو السنو ده هاوه يتملس نو من النادر تنكارا مقب لبسلو سووش نو وطراس رارات لاي تنكارا مقب قن ملكا من الناكفور لما ليت بسراتشو لما دلبونا لالاتشو لفلسو من سووش نو لبسلو كريستيانوش نو النار تبراويانا لبسلاتشو سلزي سلي يسوس كريستوس ليك كان النت نقراتشو يكبدال بلو علاتشو هون وغنو تشي مسرطاوت إياكي يتوغا إكزابير انقال بماوك بمرداتنا بمنور يتوغا نيال لنو هون لاسفر علاتشو هالفلقم وغنو تشي متطراتا لاندكن يتطرانكن ياسفر هالكزابير قابادو جميل قالون قبتون ساني نوربت متطرات ياسفر سوبيت لك سوبيت نقول بارو جميدا سافر على وجنوتشي سلزية تبانن ودك زابير بنت بنتطرع ودك زابير بنتطرع وجنوتشي دنقت بنتطرع مس استنى قرالة من نو قالون مدام تمرري ترى ديتشي نوري بهون نورو نو من لو وينس أي إني ترى ديتشو علو يمشي لو دلوا أدرج علو إنهم روجاين شرش علو من لو يتبانن لازم يكونوا بزي بمن فساويوت غدانا يتو غانن انده سان دادي اندميلو اندمجمرياوچو نن ويس اندبسلوت نن وگنوچي يتنا يالنو سلازي باتقالاي مننمارو لميقتلو تكيت سامنتات سلي اغزابير قال نو ايه مجمرا بيزيك بقى مسرتا يتمرت نو اغزابيرن قال بهوتاچن است فريند يافرا هو طياقي من نادرك فريند يافرا عندنا نتكلم بس من النادرك بس دي تمرتوس تكرت من النادرك باتشونا جروش مثلا تاينت وبوش عندي تزولين فلقو عندنا يجزا يجزا بيرك قال بهيو تاچن فريند يا فرا
من ما أدرك إن دالب من ما أدرك إن دالب إن ما رأى قالوا تمرن ما فيس بتشاس هون تمرن بيوت أجنس عند أفرع عند نتك مبت إخيار بس عندي لو أبات أجن بنياندي كورا من النادرك سلزي إخيار قال بيوت أجن عند أفرع من النادرك ولتني إخيار قال كنيا قارن دوا حد كنيا قارن دوا حد إنها بيوت أجن عندي لوت شكر كونه إخيار قال خالته هذا كشكرنه قالوا كسامي وشجار سلالته هذا إلى قدوس بطرس ببرها سلك أروس الإسرائيل قالوا كسامي وشجار سلالته هذا النسو ببرها كرو لجوتشي وإن أنتم ببرها عندك كرو عليهم بتبالج برها إلى قدوس باولوس سلزي قالوا كنيا قارن دي واحد الناندي تك من النادر كي من الملكاتنا هي بشارنا يكذابير قال كنيا قار إنداي واحد قارت أيهون ابن نجار من دينه، إنك فاتي هون ابن نجار وش من دين ناتشوا، ليتهن الناوت أشوا على نجار وشي، من دينه إنك فاتي هون ابن، إيه تمارن فري ما أفرط لمنك أتم، من دينه قارت أيهون ابن، إخيابيرن قال إن دان ناستول. أستولن إن دان نتك مبت يا فززا نجر من دين وجنو شيء تري النقاش سويش سنون مردات لمن أقاتن بتن يشوك على من دينو غرام ميجابان ولين سمالن يهولت شامة تدمي على ركستنا أو نوالن what went wrong من دينو أزيد على باتشول الكدوس باولوس تشجروا لكان ما تقولون كدم كورنتوس بيت كريستيان قصص أشوا براوي الله يتملكتن غلاطيا سويش من على أشوا مسألة أشوا لأن سودعمو نانتي غلاطيا سويش لأن سمادروك أريهم بات نانتي غلاطيا سويش أي كريستوس بفيت أشيو إن دس إلتا سكلو إن داتايوت أزيد مانت على باتشو أزيد مانت على باتشو አላቸው ገላትያ ምዕራፍ 3 ቁጥር 1 ላይ ክርስቶስ እንደ ስዕል በፊታችሁ ተሰቅሎ ሳለ እንዳታስተውሉ አዚም የጣለባችሁ ማን ይሄን ማወቅ ፈልጋለሁ አለ ዛሬም እግዚአብሔር መንፈስ ምን ይላል ልጆቼ ምን ሆናችሁ እየተማራችሁ አው ክርስቶስን እንዳታውቁት አው እንዳትበስሉ ፍሬ እንዳታፈሩ አዚም የጣለባችሁ ማን ነው ይለናል ዛሬ እኔና እናንተ እግዚአብሔር አያችሁ ስለዚህ ባለን ጥቂት በሚቀጥሉ ሳምንታት የምንማረው ይሄንን ነው የዚህ ትምህርት አላማው መሰረታዊ አላማው ምን መሰላችሁ ሁለት ነገሮች ናቸው መሰረታዊ አላማው አንደኛ የእግዚአብሔርን ቃል በሚማርበት ጊዜ እቺን ያዙልኝ ባካችሁ ትምህርቱ አላማ የእግዚአብሔርን ቃል በሚማርበት ጊዜ ወገኖቼ ፍሬ ለማፍራት ብለን እንማር ሰማችሁ አፍሬ ለማፍራት ብለን እንድንማር ለማሳሰብ ነው አላማው የእግዚአብሔርን ቃል ስንማር ፍሬ ለማፍራት 30 ፍሬ 60 ፍሬ 100 ፍሬ ለማፍራት ወገኖች ብለን እንማር እሱ ለማሳሰብ ነው ሁለተኛ የእግዚአብሔርን ቃል ከመረዳት አቋያ እንደ ህፃን መሆን አይገባም መብሰል ያስፈልጋል ማቹር ማረግ ያስፈልጋል እንጂ ወገኖቼ ዛሬ ቤተ ክርስቲያን የሆነ ነገር እንደዚህ ተባለ ወደዚህ የሆነ ነገር እንደዚህ ተባለ ወደዚህ እንደዚህ ቆም ያጠምቁ አንድ አባት መጡና እንደዚህ ያርጋሉ ግር አንድ አባት ደግሞ እንደዚህ ግር እዚህ ጋር መልከታየ ነው ክርስቲያን እንደዚህ አይደለም አዎ እናምናለን ጠበል መልካም ነገር ነው ወገኖቼ አዎ ነገር ግን ክርስቲያን በሁሉ ነገር በቃ ግራም ይጋባ አይደለም ስለዚህ የትምርቱ አላማ በመንፈሳዊ ህይወት በእግዚአብሔር ቃል ህፃን መሆን አይገባም የሚለውን ለማሳሰብ ነው እግዚአብሔርን ቃል ስንማር በእኛ ውስጥ የሚታዩ አንዳንድ መሰረታዊ ጭብጦችን ላንሳ ለምን ወደ ኋላ እንደተመለስን ተረዳላችሁ የእግዚአብሔርን ቃል ስንማር ኖቲስ አድርጋችሁ ከሆነ የእግዚአብሔርን ቃል ስንማር በእኛ ውስጥ የሚታዩ አንዳንድ መሰረታዊ ጭብጦችን እንማር እንመልከት እስቲ አንደኛ
የእግዚአብሔርን ቃል ስንማር በፍቅርና በጉጉት የሚሰማ ሰው የለም። ሚስጥሩ ምን ይሆን? ዛሬ ምንድነው መልእክቱ? ብሎ በፍቅርና በጉጉት የሚማር ሰው በጣም ጥቂት ነው። ቤተ ክርስቲያን ስናገለግል ወገኖቼ አንድ በጣም የሚያስደንቀኝ ነገር አለ። ልክ ቅዳሴ አልቆ እንግዲህ ዛሬ ወንድማችን ከሌ ቃል እግዚአብሔር ያስተምራል ብለ ሲባል ልክ ፊሽካ ተነፍቶ ታኙ የተባለ ይመስል ሰው ልክ ቁጭ ከማለቱ ለሽ በነገራችን ላይ ይገባኛል። በተወሰነ ደረጃ አረዳለሁ። በተወሰነ ደረጃ ግን ስጋችንን መቆንጠጥ ያስፈልጋል። ሁሉ ሰው ይተኛል። ሰባኪ ብቻ ሁሉ ቢሰብኮ ሚገርመን እሱ ብቻ አይደለም። እኛም አገልጋዮች ብንሆን የሚገርማችሁ ልክ በዛን ሰዓት በትምህርት ሰዓት በወንጌል ሰዓት ተኙ የተባለ ልክ አገልጋይ ወጥቶ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ብሎ ሲጀምር እንዲህ እንዘጋጃለን። አገልጋዩም ይተኛል። ምን ማለት ነው? ምን ይያልን ነው? አስተውለነዋል ወይ? እኔ ይሄ ማለት አይደክምም ማለት አይደለም። እረዳችኋለሁ። ስድስት ቀን ደክማችሁ ረጅም ሰዓት በቅዳሴ ቆማችሁ ሰውነታችሁ ደክሞ እንደሆነ ይገባኛል። ግን ወገኖቼ እንደ ልምድ አድርገን ካደረግን ልክ አይደለም። ስለዚህ ምን ይታያል? አንዳንድ የሚታዩ ነገሮች ምንድናቸው ብለ ወደዚህ ወደ ቤዚክ ክርስቲያን ትምህርት ወይም ደግሞ ወደ መሰረታዊ ወደ ሆነ ወደ ሃው ትምህርት የተመለስ ነው። በፍቅርና በጉጉት የሚሰሙ ሰዎች እጅግ በጣም ጥቂት ናቸው። አብዛኛው ሰው እንደም እንዳልኳችሁ ሚስጥሩን ለመረዳት ብሎ አይሰማም። ወገኖቼ እግዚአብሔር ምን ይነግረኛል? ዛሬ እግዚአብሔር ለኔ ያለው ሐሳቡ ምንድነው? ምን ይሆን እግዚአብሔር የሚነግረኝ ብሎ በጥንቃቄ የሚሰማ የለም። ምን ነካል? ምሳሌ ልስጣችሁ። በመድር የምድርን ነገስታት አንዱን ላምጣላችሁ። እኔ በመኖርበት በዚህ ባለንበት ሀገር ጆ ባይደን አንድ መልእክት ቢነግረን እኔ በመሰራበት መስሪያ ቤት መጥቶ አንድ መልእክት አለኝ ና ልጄ አንድ መልእክት አለኝ ቢለኝ እንዴት ነው የምሰማው? በጥንቃቄ ነው የምሰማው። አይደለም ጆ ባይደን አለቃዬ በጥንቃቄ ነው የምሰማው። ትቀልዳላችሁ እንዴ? እንደዛ ከሆነ ለምድራዊ ባለስልጣኖች ለትልልቅ ሰዎች ይሄን ያህል የምንቀጠቀጥ ከሆነ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሊናገረን ፊት ቆሞ ሳለ ምን ሆነን ነው ማስተዋልን ያልፈለግነው? በጉጉት ልንሰማ ያልፈለግንበት ምክንያት ምንድን ነው? ምን አዚም ጣለብን? ስለዚህ እግዚአብሔር ምን ይናገረኛል? ዛሬ እግዚአብሔር ለኔ ያለው ዓላማ ምንድን ነው ብሎ የሚሰማ ሰው በጣም ጥቂት ሰው ነው። የለም ማለት ይቻላል። ሌላው የሚያሳዝነው በእኛ ውስጥ የሚታይ የእግዚአብሔርን ቃል ስንማር መንፈሳዊ ትምህርትን ስንማር የምንማረው ወገኖቼ በጥርጣሬ መንፈስ ነው የምንማረው። የእግዚአብሔርን ቃል ስንማር በጥርጣሬ ነው። ወገኖቼ በቀናነት ተማሩ። ለምን በጥርጣሬ ትማራላችሁ? ምን ማለት የመሰላችሁ? ብዙ ሰው አሁን የገባንበት ፈተና ችግሩ ከየት እንደመጣ እንረዳለሁ ቁጭ ብለው አሁን ይሄ ሰው የሚያስተምረን ነገር እውነት ይሆን? የሆነ የኑፋቄ ትምህርት ይሆን? ይሄ ግን ነው እንዴ? ይሄ እንኳን እንጃ። በጥርጣሬ ነው የምንማር። ወገኔ የምትጠራጠር ከሆነ አትማር። የማትጠራጠረውን መምህር ፈልገህ ተማር። ጊዜን አታጥፋ። አዎ የጥርጣሬ መንፈስ በውስጣችን ተዘርቷል። ስለዚህ ቃሉን በምንማርበት ጊዜ በአሁኑ ሰዓት ያለው የምንማረው በጥርጣሬ መንፈስ ነው። ሁሉን እንጠረጥራለን። ታዲያ እንግዲህ ቅዱስ ሚካኤል መጥቶ አያስተምረን፣ ቅዱስ ገብርኤል እንግዲህ መጥቶ አያስተምረን። ያሉ መምህራን ናቸው የሚያስተምሩት። ችግር የለም እያልኳቸው አይደለም፣ ችግር አለ። ግን አንዳንዱን ችግር ሰዎች ይዘራሉ፣ እኛም አበዛ ነው ወገኖች። ስለዚህ ጭንቅላታችን ላይ ቶክሲክ ሆነ። የእግዚአብሔርን ቃል ንጹህ የእግዚአብሔርን ቃል በቅንነት የሚቀበል ሰው የለም። በጥርጣሬ መንፈስ ነው የምንማረው። እንዴት አርጎ ፍሬ አፍራ? ይገርም ነገር እኮ ነው። ሰው ሁሉ እኮ አዋቂ ነው። ሰው ሁሉ አስተማሪ ነው። ሰው ሁሉ አዋቂ ነው። በጣም ከባድ እኮ ዘመን የገባ ነው።
عند سو يالوني نعكر لنجراشو عند ودا جيناشو تلك سونا شو عند وقت عند بو ثالث تجناهني نا عند زي سنتش أوت سنة وراسلك زابير كارن دزيو تمام أرننا عند أول ما هو نو أبى تأчинه زابيرن كاليانة بالو يا أخواتي هاي اللي جي إني قارا نبدم بالو دسالي يالوني نعكراشو إني قارا نبدم لما يا أخواتي سلاشو أي إني قاية بزش بيت كريستيان بزوج شجران لبات تنشون تلقوم سينودوس هنا إنهم قان بقى عندو عند لك أن سلطني للا سينودوس ندال هنا عندي من ما عليك هنا وأقواتشوا سلطشوا سما ودمي ألقط ودمي ألم لجيني ألم of course نوم تلقي سوسة نبى لسما لجيني بيت كريستيان روس ولتك أن خبره ما تاج لجيني ولتك أن خبره ما تاج يبيت كريستيان سرعته هنا يبيت كريستيان سرعته هنا إن دزينو ميدرة قتلنا راسوا سينودوس نش، ألا؟ ولتك أن بيت كريستيان يدو، ولتك عليه تمارو يمت أنا، إيه كون دزينو، إيه كون دزي أي درة جن، سير، سورة سول كندا باباس نو، سلزي هونو سينودوس نو، إن مالانة بونين قان عندو، سينودوس ندالا بزابات بزدي بيت كريستيان، بيينو ألا؟ أكذب قال لي مسألة جنت لك ميسترانو، من دينو نتبي. بس إذا من وجدوا شيء ونسوا أستمارينا لازم نسونا أيمار نالقواش ولو أستمارينا مما تعو يراسون بلوغ اللونات سونة نبلاز ولا مرة جعت إنجي إخزابي هرمين ناقرين يعني إخزابي هلمي الله أصاب من دين نبلاء ما تمسو دي ثار غفر يا فرا دي ثار لازم وجدوا شيء ولو مسواك إن أستمارينا هلون ممران ان ترال يطرط اري منفس كان مجبى سيطان ما بزول سن نشغر اي ممر كلي كو تنيش اندي حال ممر كلي ما سو كو تنيش وند بي واي دو يو ويست يور تايم يلي ماچن ممر فلغنا تمام مكناتو نغكو يا واطا نغ بكريستوس فيت سنقرب اي ني ممران ان ممر استيفانوس ممر كلي بنل واغا يلو وقالهم مجنى إيه من سايونم إيه من سايونم من سلزي يلك كونفرت ما يستكون دوليس just go find why do you waste your time برجت ما متش هذا شو زمن إيه مون قد سلنا برابطن أو إلاو إلاو يلا أونا تامن دينو سوونو يكذابيرن قلب بيت كريستيان براب دهون إنتاز زبوج هدا شو سوون إخزابين قالي مي بارو بقديتا تماري تبالي مثلا بقى بقديتا تماري تبالي بقديتا تماري تبالي مثلا بقى بس تما كرابت أرمي مار بنقرأت شلناي تماري ويتشار اللهم أقل قايم آي انجريزاري إلا اللي وطال لاندو أقل قايم بثلي بحالا في الندرجة قال انجريزاري ساعتم سلل اللي أصر دكي كانوا باصر دكي كامن بيين دماستمر علاك سنت زبزب نقر كمولو نورا الناس لغنزب سلامنا من بيشا سلا بوليتكا منا من بلن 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 سونا ادكمنو انجد ياسر دقي كانو يالد چيني اون ويشم وندما اچين دياقون استيفانوس دمو اچين اسر دقي كانو اكزيابي هير نيت مكالد مسالاتشو يازنو ديت هارغن فرين نافر عالد عندن يا بسامن تاندك انهود يدن تمرد اسوان سلاسا دقي كان ماتون تمرد بس آمن توس تجمعاري هولت فوس كان تمرت ساين ورد اندي تارغن سر سدن فرين نافر عالد اندي تارغن وغنوج يلتو لت يلتو ونجل ان ناقر عالد ويس مسارت آي تمرت النمار اندي چنك مسالات مأمان ومداغمو باك دم المار باك تايزو من ماري مسلا اندي اندل مياسيني قدم داقواتشو يازاقال يكونت انتال بك ثلاثة دقيقة عندو تندو سو سميتو ندام نشكنو ترسين لك يوم ترسين سقايم بترسي زالو ندال نشكنا كتوس عسري ساعتو نيايال عندان دي ما سمكتا چنو نبلا استفانا لاسري عند قزيان دي تاريك لنقراجو بيتا كريستيان يهن نقر نوتي سلام مارك ما استمرو عالكو ينقر عالو جمر هاي مس دقيقة كبزا ثلاثة دقيقة عنو اندي عقوتنو پريپير مارغينو بني بيت جين باقات عميونو سرام متشكنو سووش ايه وين دزي متلو سووش كاس بلاشو ليلاون ساعة تربشو وطو
ميرتشي لالاشو كاسب لاشو مكاسب لماينو هلا اشم بيك عفاية جرس ما اندهت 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 اندهو تاتسلقوان كبر لايكو لما اورات look what is this من مالتنو يكزابير قال مسلشت من مالتنو مسالك كونو كزابير كزابير يانتك قالكو يسالتشن يالي مالتكو مسالك كونو بمسالي لاصل داتشو نانت الجوج كالاتشو ريبا الجوجينو مشي مولي مسالي يني الجوج كدسو امرائن ابابي بلو ابابي انتكو متاورا ونقريا سالتشن الباكا التاورا ابابي التاورا مك التاورا ستاراتشو نو يا سالتشن التاورا بك ايكر اساترو ابابي اساترو بلو لبينو ميسبرو منو ناتشوال اندازان دمالتنو لا مثل لسلاسة دقيقة متاجس كاتن وغنو شيء مسألة بنو لكار اللهم ما استوشى ميز ما سوي اللهم ما استوشى ميسوي ده فك الله شو يعني I don't really it is I never seen ما استوشى ميسو تلك عدل اللهم تلك سو متو بمسرع بيتها شو عندما ميسر وسرع اللي بلو باسن تار ما استوشى دبنار كشلون متيز تلك سو متو ما استوشى دبنار جل بنيز دان رسال رسال لنا سقي أهونا أهون سمت القانون من رسالة نانتنا لك من رسالة ماستون شابت أمي سال لكن رسالة من تيا كلو ست من الناس وسنت شكلات هاتشني ميزوم نكرال سلسي عن اللم يتلك يا ماري عندي يا عند دايركتر هنا سو متو سيلن ماستون شامي سال هذا يندزق هون إخزابي هير سنجر إنديت ماستوش ما نيزو إنديت هرجن فري نافرات هذا يعني إني أزكى سمان وده الرسال من داوتي لونكو الرسال كونه تياك إلونكو كذب فيت سلخزابير قال سنجر أشو إخزابير قال لما ياد عنده مستر ماذا قاعمنو إسكندرات مسألة ماذا قاعم زيوستي سلازي وغنوشي ماستوشا انيزم للاو برغت ماي اني غبانيال باند بكل سو بيتنيا باند بكل دغمو سو فراستريت بيدكمو يغبانيال لمن يمنا سلاچ اغلغايوچ حالن يمنا سلاچ استماريوچ حالن من مالتنو ياله صغاچين غبتن ينيا صغا منالبات مزمر يونال وي مقدس يونال غن لاندو سيستمر سوي شيء سبب سبولة الناينا إنهم خلاص تمارك قدام تناستو خلاص تمارك كلان قالوا بركنا ويسون باي سبرم كذا ولا سوي سالك جلالي نحن نسوي سالك جلالي يسقى عقل قلوت باف النور على نجاناكم يكذابير قال قن ميلو يمنك أدس يكدس يمني أستمر يستمر يمني مكر يمكر يمني زمر يزمر يمني أستدادر يستدادر إذا قاعد قلوت هناك بزيت النساء إني قاعد قاوتش أصل شوشنا إيه بتشاقوار اللهم إني قاعد قاوتش مراساتشين يا لام من نبت النجار الناس تمارا اللي كان اللهم أنت ساتام نبت يا لام من نبت الناس تمارا بزوج تمارا بتشاقان خاص تمارا بقول وندي ميك دي ميلكون النجار أنت كن ثامنا ولا يستيو آه ونا تقول من النجار لام من ما نودس سندي لو بيجينو ده الزمن وسطنا اللهم عمنبت ما عمنبتن ميستمر سو السؤال قباو نقر ميستمر وين دقمو لدموز بلو سلتك اترى بيشا يميستمر ياسرازتين سبا سمت ماستوشونا وطوتو دمو سلمي كفلو بيشا لكنو هي ياسلت شال ديهاني تاقلقاو شال ناستماريو شال بنانت ما يفرد مونتو لمن ناقر يعني تقاتشن من ناقل اقل سو اللي ما صنعت بلن يمنا أسألك أو نكل في منا ما تأمن برتنا وين قني نعم سقاشن ما كنت أطالبن سما شو لاسنا النهيدو ما أسألك سو قط ما شو أكل لاسنا النهيدو ما أسألك لك صوبيت لاسنا النهيدو يوم ما كرادة رسمت تاني تارك لينجراش تمرتيلي تكلل كيدانو وندمو شو وادينيو شو كروك أجر مات لسبات كان أمد الناس نسوا
مريت لا برو تكملتو كسبات كن بحالا هوني نميستر من غراشو أصل شغل جايوش أصل شيء أصنانيو شالو أص راسا شو إمام نسوا راسا شو ألعب باشو يميلو ألو نسأل شو ألو لكنه ببيدك ما عندني ونتناو سايزا جاجو متاو من شجرة لباس ما ننفرتاو عند ونتو لما نعركو عندي سلاسة ديك أتمرت زعيرين مفراسو سلاسة ديك على ماستمر المينيمم سري أوركو مزجاجي تعلبت honestly المينيمم سليو بات تمبركو بات سوسة تزجاجي تورب تعلبت المينيمم من ماوراتشو زعيرين مفراس أي من شجرة لما عند وقتلاندو وده يوب مستر ملص عليهم دي زاري كوانتانا متاستم روتا وال انت كون متاستم سيبال او نيرين دي علينا اوكي سيلا صاحب الاسطوي الله كفت كفت دي سات الزقاج نوم دي متاستم روتا اي عدل عدل اي مزقاجة سيسو مزقاجة كل انا كالي كالي لان دي اقونا كريحة لين من مالتنا وندي مي انت كتسبك بوالا انت نكزيابير كسبك بوالا نولا سبكات موتات من انو نتبيه يم يا سلاشوات نانيو شالونتنو نعم تقول يمتى سالك شو أصنع يوشنا شو يم يا سالك شو أصنع جت ما شو كان نبل نالك سو بيتلك أمين متود بتسو كذي على بتفتو سو يوغن زك أمم مياورا هون غير بت أمين يا سالك شو أصنع يني أكل وشو وني تاون يم ماي ردا كسلوا على الجبا يم ماي ردا لذي كورا كندس باولوس أهون يا الله نليك أكاهن إن دبرون دبلو كيدان ما دلهم السورة فتفتنه بفتنا أوصل على اللفة بفتنا للميل كتير على الله شو إن دي هاي نليك أكاهن يا الله نيالا لما ناقر فلقة ناقن نيت الناس تمرشوا تشنك نولا نانتا ولا رهين سلتي يوم قا ولا يوم سملس نانتا كوا لا شو يم تاسلا شو أصنعوش ناشو نانتا كوا يما تادنو يما تفوسو مداني توشنا تشوالاتشو يما تفوسو مداني توش ما يفوس مداني تاقالاتشو يمي واق كنين يزب لا توتو على توتو على توتو على قنادن داري معلن اند زيان تاقل قاوش داري من دزي عللم يغيشا ليونتن يمن سبك كريستوسن كمس بك يلك او نسور يبيت كريستيان تمرت كماس تمار يلك እኛን እንድንታወቅበት ህዝቡን ደሞ እቺ የሚያሳክክ ትምርት ይፈልጋል የሚያሳክክ ትምርት ይለዋል መጽሐፍ ቅዱስ ስለዚህ ወገኖቼ የሚያሰለችማ አለ ቢሆንም ግን እኛ ስጋችንን ቆንጥጠን እግዚአብሔር ለኔ ያለው ሐሳብ ዛሬ ምንድነው ክርስቶስ ለኔ ዛሬ ምን ሊነግረኝ ይፈልጋል ብለን ወገኖቼ አዎ ማየት አለብን ስለዚህ የእግዚአብሔር ቃል ساعتاتشن يهدى سلهونا زي چگاتشن بيشابي ياكو مالو اكزابيرن قال كمردات نا باك قالو كمانورا قوايا يال لنبتوني تامني مسلال يال لن يتملكتنو انجدي بزي زمنو اسچگاري زمن يال لنبت اسچگاري زمن اوني تنسا نبت يكزابيرن قال فريند نافرا منن نادر قبلنو قلوش تلكو نغير زاري اندي ازاچو لين اندي تيدو زيغا قومالو يچرشالو وديلا ليلا كندمو اندزي نمارال يغزابيرن قال يغزابيرن قال سنمار فري لمافرات بلن نمار مدانيتاچن يسوع كريستوس اكوال عند زري وتو زرال يا زري يغزابير قال لو ببلاچو سمو اون يمن منغراچو يغزابيرن قال ستمارو فري لما فرات بلاتشو تمارو أنا بنزيع تمارو وغنوشي لكركر بلاتشو تمارو لألوالو بلاتشو تمارو
برنامج يقدر سلام الله بلا شو بيشات مارو يجزاهي هرن كار كتمارن وجنوتشة فري لما فرات بلن النمار عند زرين برا لما دهني على زريني زراوتا زراو عندني ياو فري بمنقلة ودك ولتني ياو فري تنش أبوهن الدين قايلة ودك سوستني ياو بشوك ماك ودك أرادتني ياو بملكها ما فر لا ودك على بمنقلة ودك أوفو ترى وما تونا بلوت منقلة سنة بري أنظر بلوت ولتني ياو فري بتنش على يتزرعونه بنقرأش لا يمستو من الدوس الأجزاءير كالي تزرع الأجزاءير كال ولتني ياو بتنش على رفو بتنش على رفو زر استو تنش بكنا نبر جنس هاي النور شو متاسات مقاب أماكات ودي أو درك فتنا متاسات مقاب أماكات ودي أو درك سوستن ياو هنا اللي بتعمل ترست ميرك بشوك مكاكل ودك بكلا كتلم بعد الرجع جين داخل شوك وافنا يا زويل البقال انك انك عارف أراتني أو بملك موتا يودك أنوسو أفرى سلاسا سلسامة وأفرى سلازي نانت إخبارين قال ستمارو سلاسا سلسانة ما تقول ما أفرات بلا شو تمارو بلو على ين ميستر لهاريات بوهلا سيتنتن الله جو وقولوا شيء يا بمن قدر يودك أو قالونه ده يسمال قنوا ده أو نسيت أن متوك هل بيوس دال ووف تمال سيت أنو بيت كريستيان وديهم سمالن سنوت أو وديهم كتوه سدبن كسو مكاتا غوري لائنن مالتنا ولتن يو قال قالون يوزدالو ديس سلاة چوال زاريو تمرتم الكام دهو ممهد كريا استمارتو ديس سلاة چوال النزي امي مطوط ويلة فاسيكا ويلة انكت ويلة جناك انو سلزي سر سدو سر الله چوم عندي كان فتنا يمتان عندي كان وجب يمتان بزان جزي فتنا بمتعبك جزي يدار قالو تلو هيدان سوستن ياو يالو النزي قالو نسمالو دس بلواتشوم يقبلو تال نگر جن نزي عالم خالاتشو ببوت بالت اقال مهون غنزب لمعنيت حبتام لمهون تلك سو لمهون بالسلطان لمهون تلك لمبال خالاتشو يتنسا فيافرو شوكونو أفنو أسكر باتشوال راتن يوفري وغنوشي وملكام أفر لا يتزرعونو السوغن أفر سلاسا سلسان نامتو أفر سلزي يكزابير انكار ستسمو لما أفرات بلاتشو سمو ولا مدانا ما كان يتمرتين جالس وغنوشي يكزابير انكار سنسما وغنوشي أفري لما أفرات بلن نسما لك ركران نسما وغنوشي بكراكر صدق اللم بكر كرم كوبيون ملس ميساتو بس نسراتيون بيت كريستيان سرات الله قدمن دالو خبرو ماچوم ولت قنو بيت كريستيان يونهوم يا تنشكو بتام نورنو لماننياو مغنوشي زاري تمارنو يغزابير قال بهيوتاچن اندافرا من نادرغ بلنال መሰረታዊ አትሊስት አንድ ጭብጥ ነገር ይዛችሁ እንድትሄዱ ፈልጉ እግዚአብሔርን ቃል ስንማ ፍሬ ለማፍራት ብለን እንማር ለመለወጥ ብለን እንማር እግዚአብሔርንና መንግስቱን ለማግኘት ብለን እንማር አዎ ያስተማረን የመከረን ያባቶቻችን አምላክ እግዚአብሔር ስሙ የተመሰገነ ይሁን እንግዲህ ዘውትር በዚህ ሰዓት አርብለት እዚሁ ሰዓት እንገናኛለን እሁድም እንደዚሁ 1 pm ላይ አድርገናል 1 pm ላይ متشلو بتمتو ده سيلانال زيابير كنان تغاريهم سلامك زيابير بزالاتشو آمين عند مزمور زمرن يلا تمرها قبرن ناتك على الالر Thank you.
سلام اغزابير يبزالاچو سلامونولن اغزابير بيفقد اندزيو ود وان بي ام لاي نغنانيالن عربن بزيو ساعات اندزيو حالن سلامونولن اغزابير كنانتا غاريو امين